بسم الله الرحمٰن الرحيم جيئن ته منهنجو اڄ اچڻ جو مقصد اهو آهي ته جيڪو به اسان هن ٽائيم درپدر آهيون بکون ڪاٽيون ٿا هر جي در در تي وڃون ٿا اها اسان جي پنهنجي غلطي آهي اسان جي پنهنجي غلطي ڪهڙي آهي اسان جي پنهنجي غلطي اها آهي ته جيڪو به اسان ووٽ ڏيون ٿا اسان ووٽ جيڪو آهي صحيح ماڻهو کي نٿا ڏيون، صحيح نمائندو اسان نٿا چونڊيون، اسان ان ڪري پنهنجي صحيح نمائندي ۽ صحيح جيڪو اسان ووٽ پنهنجو نٿا ڏيون ان جي ڪري ئي اسان در در تي وڃي رلون ٿا. اسان اگر جي صحيح ماڻهو چونڊينداسي، سٺي ماڻهو کي ووٽ ڏينداسي ته اسان کي در در تي رلڻو نه پوندو، هر هڪ در تي اسان کي وڃڻو نه پوندو. ان ڪري اسان جا جيڪي به آهن اڳ ۾ ئي نسل تباهه ٿي ويا آهن جو اسان جو ووٽ صحيح ماڻهو کي صحيح حقدار کي هنمهل تائين نه ملي سگهيو آهي ان جي ڪري اسان هنمهل تائين درپدر آهيون ڌڪن ٿاٻن ۾ پنهنجي زندگي گذاريون ٿا هر هڪ جي در تي وڃون ٿا اسان جيڪي به غريب طبقو آهيون مزدور طبقو آهيون اسان ڊيلي ويجز جي ڪمائڻ وارا ڊيلي جي کائڻ وارا هن ڪرونا جهڙي بيماري هن وبا ۾ هن هڙتالن ۾ اسان ڇا ڪنداسي اسان پنهنجي زندگي ڪيئن بسر ڪنداسي اسان جا ٻچا خالي پيٽ تي پاڻي جو ڍڪ پي ڪري سڄي رات سمهن ٿا اڙي جڏهن خالي پيٽ تي سمهن ٿا ته اها رات ايڏي ته وڏي انهن جي گذري ٿي ايڏي وڏي گذري ٿي شايد انهي اسان جي کي ۽ اسان جي اولاد کي خبر آهي ته اها رات اسان جي ڪيڏي وڏي گذري ٿي. مهرباني ڪري پنهنجو وونٽ صحيح حقدار کي ڏيو جيئن اسان کي ههڙي ڏکي مهل ۾ اهو اسان کي سڃاڻي سگهي ۽ اسان ان ڏي وڃون ته هو اسان جي لاء اڳ ۾ ئي ڪجهه نه ڪجهه ڪوشش ڪري وٺي ته منهنجي عوام منهنجا ماڻهو جيڪي به آهن اهي سڀ پريشان ويٺا آهن ڏسو جيڪي به ايم اين اي آهن ايم پي اي آ يو سي چيئرمين آهن جيڪي به آهن اهي اسان جي ووٽن تي ئي ووٽن جي ڪري ئي هن مهل سٺي ڪرسين تي ويٺا آهن سٺي جڳهن تي ويٺا آهن اهي اسان جي ووٽن جي ڪري ئي ويٺا آهن اگر جي اسان هنن کي ووٽ نه ڏينداسي صحيح ماڻهو نه چونڊينداسي ته اهي ٻيهر جي لاء اسان ڏي اميد ڪري اميد رکي اسان ڏي ٻيهر نه ايندا مهرباني ڪري پنهنجو ووٽ صحيح حقدار کي ڏيو مهرباني شڪريا.